الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على صاحب الدعوة النبوية والصولة الحيدرية والعصمة الفاطمية والحلم الحسنية والشجاعة الحسينية والإفاضة السجادية والمآثر الباقرية والآثار الجعفرية والعلوم الخادمية والحجج الرضوية۔ تھوڑا سا تذکرہ، غریب رضا جیندی قبر خراسان چ کلھی ہے، نہ بھیݨ نال دفن ہے، نہ بھرا نال دفن ہے۔ اے او امام ہے جیندی 50 سال دی زندگی ݙکھیں چ گزر ڳئی۔ میرے مولا دی مصیبت دے دور دا اوں ویلے زمانہ ہے جݙاں بابے کوں بغداد چ ہارون زہر ݙتی۔ ایندے بعد آکھیس مدینے چ ونڄو، موسیٰ کاظم دا گھر لٹ گھنو۔ توں اڄ تک کربلا دے خیام دی لوٹی پݨدا تے سݨدا رہ ڳئیں۔ بابے دی شہادت تھئی ہے، دھیاں روندیاں پئین، ہارون دی فوج ڈاکو وانگوں آئی ہے۔ میں جملہ پڑھے، تیݙی توجہ نہیں، رضا دے جگر دا اندازہ لا، جیندیاں 19 عصمت دیاں پلیاں بھیݨیاں ہن، فوج ڈاکو وانگوں آئی ہے۔ فرمیندن، کیا کریندے ہو؟ آہدن، گھر کوں لٹݨا ہے۔ انہاں اتنا لٹیا ہے گھر کوں، آغا نجفی مرعشی وݙا مجتہد ہے، آہدے اتنا لٹیا نے، بغداد دے قیدی دیاں 19 دھیریاں نماز پڑھݨ کیتے چادرا کائنا۔ ہک نماز پڑھے ہا بھیݨ ݙوجھی بھیݨ کوں چادر ݙیوے ہا، ݙوجھی بھیݨ نماز پڑھے ہا تریجھی بھیݨ کوں چادر ݙیوے ہا۔ 19 بھیݨیں، ہک چادر ہئی، ہک اتھاں مر ڳئے، ایندا پتر تخت تے آ ٻیٹھے، موسیٰ کاظم دے چن رضا تے قیامت ترٹی ہے۔ فوج کوں بھیڄے، رضا کوں مدینے چ نہ رہݨ ݙیو۔ جیڑھا نانے دی قبر تے آہدی آ، نانے دی قبر دا مجاور آہدے، نانا، میݙا سلام ہووی، تیݙی امت میں رضا کوں وطن تے نی رہݨ ݙیندی۔ جملہ پڑھݨا چاہندا، میرا اے او امام ہے جو اپݨی مصیبت دا پہلیاں مصائب آپ پڑھے۔ پورے سیدیں کوں کٹھا کر کے فرمیندن، سیدو، میں رضا تے گریہ کرو، میں وطن توں ویندا پیاں، میں کوئی نہیں ولݨا۔ میں خراسان دیاں پہاڑیاں چ غربت، مسافرت تے مظلومیت دی حالت چ ماریا ویساں۔ حسین ٹریا، عباس نال آ، اکبر نال آ، رضا فوج دے نرغہ یاداشت ٹردا آندے۔ اختر عباس نقوی کراچی آلے پڑھدے ہن، جݙاں حسین ٹریا لوگ روندے ہن، کلھا بے دردی نال جو وطن چھڑائے نے۔ رضا ٹریا، در و دیوار چوں آواز آئی ہے، ہائے رضا، ہائے مظلوم رضا۔ آئن میرے مولا، میں جملہ آکھݨا چاہندا، ݙو جملے، ہک جملہ چا سݨ۔ او کوئی تہاݙے چوں ہے جیڑھا اپݨے پیو دے قاتل دے گھر چ وقت گزارے؟ ہسدا رہی توں وݙی مصیبت۔ ایں واسطے آہدے غریب الغرباء امام ہوئے یا پیو دے قاتل خانداناں دے گھراں چ وقت گزارے، وت رضا کوں قبر دی جاہ وی اتھاں ملی ہے جتھاں پیو دا قاتل ہارون دفن۔